آزماک حیاتک تو چونے نوشتہ کار ارشاد ابراہیم توار و ردبند کامران خلیل منی سالوں کے حیاتوں تو چھونے نیتی حال نے حوال تو اچما پکا شمشکار بوتگے ترا سک دیریں کے گندگ نبے حیاتوں تر یادیں کہ تو گشتگت کے مانگون تو یک روچی گپ مکنم نہ واب نیت تو گشتگت کی دانتی آوازہ مشکنا منی دل قرار نگیت بلے حیاتوں ترانو سال سرجم بود نے تو گومن گپ کرتگ نے تو منی گندگات کگے ای گپا من عجب حیرانا تر بیوتی ماتیا چون بید من نزانا کہ ترے واحد دے گٹ گتگی مجاں کجاں دیم کرتگ کہ تو شمنو بیحال ہے یا گپی زانے حیاتو تے دوریا ای میتگے سرجم مردم سادار پس گو درستی گمی گن وہ ہمیں باغ کی تو بیگاہ وحدہ ہوتی سنگت زرتگتا دیوان بودتگے تے ای باغی ہجگیں پل بڑے بڑے تی آتا کپاں انچو ملور بانچا ملوریا زردیں رنگی کشاں وہ ہمیں باغے مرگ اچھتو پد ہوں ایدہ کم کائیں بڑے بڑے تی کسانو کی مراس منا جست کن اما حیاتو کا کدیں سور دے تو باز دیریں کی آئیے سورے گد دو تگو سرجم کرتگاں من تی براسا مدام ہمیں پسو آدیاں کہ حیاتو انگت وانگ آئیں وحدے کی حیاتو وانگ سرجم کند کڑا آئیے علم سور دیاں تی براس گشید اما حیاتو چکا بازوانید حیاتو کا بگوشنو بس کم بیا تر سور دیاں شر منی بچ حیاتو انو زود وتی وانگ سرجم کند ما مدام ہمیں تسلا دیاں بلیں حیاتو یک گپی زانے تو ہم منا ہمیں پیم دروگین تسلاحانی بندی کتگ برے گوشیں یک سال یا رند منی وانگ سرجم بید برے گوشے 2 سال بلے مہنو گیشیں ودار نکنا چیا کہ مہنو پیر و آجزاں مرچی باندھا ہے سرایاں وہ تی پیریں پیت سرجم روچا کار کن تو وحدے شبا گسا کہت کڑاں تی آتا کپی تو جست کن حیاتو کا حالوال نہ کرتا بلے حیاتو تو ہوں وس کرتا مردم ہنچو ہو بے میر بوت نکن کہ سرجم سالے وتی ماتو پتا فراموش بکن ما مدام تی آتا برے برے عرصی گباں گریواں گڑاں ہلکے مردم مدام منا تسلا دیں ہوں گوشاں تو حیات واسطہ انچو گریوے حیات واسطہ مگرے چیا کہ حیاتو ار جاگہ بیبیت حیاتیں بلیں حیاتو کنو من گڈی ودار جاہ نشتگاں تی ودارا نو من ترہ گندگ لوٹاں انو بس بیا واتر بکن اگان تو منی ہاتھ نکنے گڑاں من تی گا کھایاں تی بدبخت مات